Oh, da hat ja jemand betrogen. Da fiel eine Decke runter. Oh, oh, meiner macht das Rennen hier, oder? Mit Abstand. Ihr müsst noch ein bisschen üben. Aber meiner hat gleich mal der erste, der ist der zweite. Was? Der Sieger. أنا أبسوك محاوية ياسرين. أنا أبسوك محاوية ياسرين. أنا أبسوك محاوية ياسرين. وين؟ لا أبسوك محاوية ياسرين. من سوف ياسف من رجال ياسرين. ما أبسوك محاوية ياسرين. أما بس من هنا فضاء. أتفرق عادي. تعال شو تعال شو مسوي. بس يلا كل واحد يلا الشباب مين بده يجري؟ هو مونا معكم كمان هيك مونا معنا بس تعرف مونا بدالي الكتيب من فوق ولا من هناك؟ بدالي يقول لي بدالي من هناك ولا من هناك؟ زي ما بتقول